أنا زارع محبة، ولكن على أساس من العدل والإنصاف والاحترام مع كل أحد من أي جنس كان ومن أي دين كان. ما قلتليش واش رايك في الفكره اللي قلت لك عليها؟ يعني ما تشوفيش باللي مازال الحال على الحكايه كيما هذه؟ يمنى هاكي بنتي حطيها لي وعليه ليلى. يمنى الله يبارك كبرت، وعبد الحميد تاني. شوف نقراو الفاتحه هكذا نطمنوا عليهم في زوج. بصح الحكايه هذه ماذا بيا تقعد سر بيني وبينك، ما نحبش الولاد يسمعوها، راه مازالوا صغار والحكايه هذه ما يفهموهاش. يعني انا وياك اللي كبرنا. انا ما يهمني والو، اللي يهمني انه ولدي يحفظ كلام ربي، هذا ما كان. والشيء الاخر راهو سهل ان شاء الله. بحياة راسك، ربي يخليك لينا ان شاء الله. يعيشك. Sais-tu, Franck? Eh ben non, je ne sais pas. Bon sang, toi tu sais jamais rien, toi. Une vraie tombe, ma parole. Ah, ça fait belle lurette que j'ai pas accompli une sale besogne, moi. Vous voulez dire vos missions nobles, monsieur? Tu peux pas imaginer comme ça me manque. Lorsque j'entendais mes proches me supplier. Pitié, pitié, Talleyrand. Il me semble que le vin vous fait tourner la tête, monsieur. Tu parles. Si. J'étais avec vous lorsque le jardinier indigène a failli perdre la raison, après avoir passé 4 jours enchaînés dans la forêt. Ah bon? Ah oui, il y a de ça 2 semaines à peine. Et avant cela... Arrêtez. شكين؟
Je vais craindre. Tais-toi, imbécile. Franck, explique-moi ce qu'ils disent. Et vérifie leur laisser-passer. عندكم رخصة السفر؟ ما عندناش. جينا نحوسوا على خدمة. اش اسمكم؟ منين جيتوا؟ أنا عبد القادر وهذا سفيان. جينا من بعيد. نحوسوا على خدمة في قسنطينة. Ils disent qu'ils sont venus chercher du travail. Ah bon? Alors comme ça, on se balade sans autorisation. Je vous ferai goûter l'enfer ce soir. راه يقول لكم ممنوع تسافروا بلا رخصة. Et à partir de maintenant, vous êtes considérés comme des suspects potentiels. Alors soit vous payez une amende de 15 francs, ou ça sera 5 jours de prison. À vous de voir. سي الطليان راه يقول لكم اما تخلصوا 15 فرنك باه تسافروا اما تروحوا الحبس. الله اكبر ربي يسترك والله ما عندنا والو فراكم ما تسعوش. ماما مريضة ما عندهاش باش تاكل. جيت نحوس على دادا والله. Ils ont pas d'argent, ils ont rien. Ah bon? On les emmène. Suivez-nous. Allez. اتقي واش بتاعك بالله تفضل. انت ما تعجبنيش سمعت؟ ما تعجبنيش جامي كان عجبني. شوية لوش. Ton comportement est louche. Je sais que tu caches quelque chose. Et tôt ou tard, je vais le savoir. Ce jour-là, tu vas le payer, espèce de misérable merde qui tu es. Moi, t'as rien. Je vais pas t'écraser. صو وطاح الدين وطاح البيت. محقروا البيت. وانا الدين طاح البيت. طاح الدين طاح البيت. هلا واش درنا لكم؟ خلينا نروحوا. هلا اسكت عليا. يا مسيو والله ما درت والو. راكم ضربتوا فينا علاه. Qu'est-ce qu'il raconte là? علاه ما درنا والو يا مسيو. يبرد القلب. لا والله ما درنا والو يا مسيو. Allez, on y va. Je te souhaite une bonne nuit. يا مسيو ما تخليناش. تفو عليك كلب. ما تحشموش. لا ما تخلوناش وحدنا يا كلاب. سفيان قبل ما تحلي حاول يا كلاب. Ben Badis. Avec l'homicide. Probablement que Claude a relativement bien saisi ce que les deux hommes se sont dit. Seulement, il y a un hic. C'est que la relation entre Ben Badis et le préfet peut inciter ce dernier à ne pas me croire si je lui rapportais ce que m'a dit Claude. Et dans ce cas, le préfet m'accuserait de complicité avec les colons et de vouloir fomenter des troubles politiques. Mais si au contraire tout était vrai, oh là là, quel merdier. Et en plus,
le gouverneur général d'Algérie qui nous ordonne d'être précautionneux avec les élus indigènes. Seulement Ben Badis, ce n'est pas la même chose. Ses rapports avec le préfet de Constantine sont des plus détendus. Je ne sais pas quoi faire. Je dois l'informer ou... J'ai trouvé. Vous pouvez disposer. Tu te rappelles? Bien sûr que je me rappelle. Heureusement. Ah, Claude. Messieurs, bonsoir. Ah, bienvenue, monsieur Talion. Nous vous attendions. Bienvenue. Apparemment, il y a un malentendu sur le lieu du rendez-vous. Sommes-nous dans un bar ou un café mort? Écoutez, monsieur Talion, j'ai accompli le plus gros de la mission. Et maintenant, nous devons nous entendre sur les prochaines étapes. Garçon, Nous vous proposons de prendre un café avec nous, en attendant de terminer notre discussion. écoutez-moi bien les jeunes. Ce qui coule dans mes veines, c'est du vin mêlé à mon sang. Donc je ne me saoule pas, même si je devais boire toutes les bouteilles de ce bar. On le sait. Apportez-moi le meilleur des vins français, s'il vous plaît. Pourquoi? Avez-vous l'intention de vider toute la bouteille ce soir? Non, peut-être que je prendrai quelques bières avec. Eh bien, je pense... Cette quantité me suffisamment pour tout le monde, monsieur Talion. Je pense que si vous consommez en une seule soirée, ça nous suffira à nous tous pendant toute une année entière. C'est parce que vous êtes des petits joueurs, tout simplement. Oh là là, le flambeur. Je comprends maintenant, hein. Espèce de salaud. C'est pour ça que tu nous as suggéré de prendre des cafés. Bon, messieurs, revenons à notre discussion. Claude, allez, raconte-nous tout. On va prendre ma petite bouteille et on y va, suivez-moi. Ok. Allez, pas trop à parler. Bon, vas-y. فاطمة هاي فاطمة هيا بنتي ما بقى حال هاني واجدة هاني جاية ايه فاطمة بنتي مش حياتك ربي يدرك حاشا ما واش راكي تشوفي فيا قاعده ندير اسكتي سمعونا راكي فهمتني على واه نهضر مانيش فاهمه مانيش حابه نفهم وانت يما علاه ما تخمميش عليا كيف ما خممش عليك بنتي راني حبتك ديري الدار وديري الولاد تخرجي من الحاله اللي راكي فيها وزيد عبد الحق ولد عمك مانوش بعيد لا يما شوفي الهضره هذه ماشي هنا كنروح من الخدمه ونهضروا ونفهمك في الحاله اللي راني فيها يما انا مانيش حابه نتزوج وزيد كي نتزوج انت شكون راح يخدم عليك ما تخمنيش عليا عندي ربي انا نروح نخدم برك بصح نقول لك حاجه غير عبد الحق اللي ما نديهش يا ربي يستر برك يا ربي انتي زكيه شبيها فاطمه مغشه واش ما بيها ما بيها ما عليها وقيلا راه عليها الحال سيوكاج هذا هو وقته اللي يروح فيه من الخدمه وزعما ما بيهاش عبد الحق وانت منين جبتي الهضره هذه وين تعرفي عبد الحق شوفي خالتي زكيه انا نقولها لك بصح ما تغشيش اسكتي علينا اسكتي علينا خالتي العالم جيبي لي لما عنا نغسلها لك هاي غسلتهم لي نوجع كتر خيركم في زوج بنات صح عايش غير مزيان ما العالم حنا رانا جيران وناس بكري يقول لك خير الجار قبل الدار بصح قالوها وهذاك هو الصح احكي لي داك نسيت اختي نسيت الله خالتي زكيه النوبه اختي
ربي يستركم تمرسوا بشويه محمد راه راقد. راقد يا اختي شفتو البارح كي خرج واش خدامه. لا دخل وعاود خروج يخدم في الليل. علاه فيها مشكله؟ ما كان حتى مشكل، بصح كيفاش يخدم البارح والنوبه تاعو اليوم؟ وانت دروك راح ديري لي جوج البحث وتعسلي في مولا بيتي. ما زيدش نهضر. هاني فكرنا ربي في الشهاده ان شاء الله. سمعتي بهذيك الايام بنت عمي عبد الكريم الله يرحمه؟ وين عبد الكريم منهم؟ عبد الكريم بن سيدي ولد المكي بن باديس هم ماتوا الله يرحمهم. ربي يرحمهم ويوسع عليهم. سمعت بلي راح يعقدوا لها مع عبد الحميد ولد عمها. والله سامحيني يا منوبه بنتي، راح نقول لك حاجه. انت قاعده اكثر من بوطبيله، الخبر قبل ما يصدر تكوني معاه. الله يعطينا الجيران بلا عينين. عينك علم شويه، علم قليه وعلي عقب الطريق. ربي يسترنا. اسمعي يا لالا، راني نشوف فيك محوسه عليا على صباح ربي، وانا اللي يحوس عليا يلقاني يا ما حنانه. يا بنات اليوم لمن الداله هاي دالت ربا مسودة العقوبة. هني روحك انتي، اقعدي. على بالي بلي كامل تكرهوني. شوفي يا نهار النوض ملوح عليا هذيك ملايتي ونهدش ولا نرمي روحي على كشقنطه تتهنى ونتهنى معاكم. Jean, je commence à en avoir marre de tes agissements et ton comportement stupide. Je ne veux plus que ça se reproduise. C'est bon, papa, c'est clair, j'ai compris. J'espère pour toi. Bonjour. Bonjour, c'est toi. Une demi-heure de retard, c'est inacceptable. سمحي لي مدام، سمحي لي على بالي اليوم طولت شويه بصح والله ما زيد نعاودها والله سمحي لي. La prochaine fois, je n'accepterai aucune excuse. Est-ce clair? Oui, madame. Vous commencez à travailler. Oui, madame. Bon, c'est pas ça, mais il faut que j'aille à mon cabinet. Les patients m'attendent. Est-ce que tu me conduis à l'école, papa? Mais bien sûr, mon ange. Attends, moi, je vais chercher mon cartable. Allez, je t'attends. Bonne journée, ma chérie. Au revoir, Jean. Salut, Marvel. Bonne journée, ma chérie. Bonne journée. Et j'espère que tu m'as bien compris cette fois. Maman, tu vas où? J'ai une petite course à faire. Ouais, d'accord. Je ne vais pas tarder. Allez. Porte-toi bien, maman, je t'aime. Merci, moi aussi. Bonjour, monsieur. Le chef de la sûreté sollicite la permission d'entrer. Faites entrer. Entrez. Bonjour, monsieur le préfet. Bienvenue. Comment allez-vous? Bien, je vous remercie. Y a-t-il du nouveau au sujet de la disparition du citoyen métayer? Nous poursuivons les investigations, mais il n'y a aucune trace pour le moment. Cette histoire est très très ennuyeuse. Au fait, avez-vous entrepris de réduire les prérogatives du contrôleur administratif, comme je vous l'ai ordonné? Monsieur, il n'est pas du tout aisé d'entreprendre une telle procédure.
Vous n'ignorez pas que la loi de 1886 a octroyé de larges pouvoirs en faveur des colons, et cela dans le but de faire respecter l'ordre et la discipline. Monsieur le chef de la sûreté, croyez-vous être plus instruit que le préfet en matière juridique? Je ne vous ai pas intimé ces ordres par écrit ni de manière officielle. Nous tous subissons les pressions du nouveau gouverneur général intérimaire, M. Charles Jonard. Vous devez comprendre que le gouvernement français cherche à éviter tout problème avec les indigènes. Tenez, lisez vous-même, lisez. Lisez. Retour en France d'une délégation du Sénat en provenance d'Algérie avec des propositions en faveur des indigènes. Révision du code de procédure pénale. Rétablissement des pouvoirs du juge musulman. Vous connaissez bien la forte influence des sénateurs. Je vous ai demandé un rapport sur l'imam Lounissi. On l'a d'où? Monsieur le préfet, je vous demande de bien vouloir m'accorder quelques jours de plus afin de rassembler le maximum d'informations. Vous savez, c'est une question assez critique, d'autant plus avec le sénateur Jules Ferry. Oui, vous avez entièrement raison. Cette fois-ci, je reconnais que vous avez vu juste. Vous savez, moi-même, parfois, je ne considère pas les choses sous cet angle-là. Je ne fais que mon devoir, monsieur. Mais votre compliment honore. Sauf que c'est la première fois que cela arrive. Franchement, vous m'étonnez. Dégage. انا نقول لك خليك تحبس ما سكتش تحبس مادام سوقت وراهم توا خليهم ما سكتش يحبس انا نقول لك ديري تحبس Voilà. Une gardienne. Attention, ne la laisse pas partir. Hein. Je vais acheter le journal et je reviens. Bonjour. Quelles sont les nouvelles aujourd'hui? Pas très bonne, hein. Allez, bonne journée. Oh là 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 là. Oui? Oui? Pourquoi il nettoie tes chaussures? Bah, parce que ce sont de pauvres petits musulmans. Ils ne vont pas à l'école? L'école? Non. L'école, c'est uniquement pour les petits Français. C'est tout. Pourquoi apprennent-ils à lire et à écrire? Oh, écoute, ma petite fille, je crois que tu poses un peu trop de questions, là, hein. Ouais. On va s'en aller parce que tu vas être en retard à l'école. Allez. زين وش بيه؟ والو ها لو كان خرج كل واحد يجي معه بنت نخدم غير وحدي والله غير خبزة النص بالنص والله غير مادي صوردي هيا بنرجع يلا سيدي راح الحال يلا وانت تبقى راقد حتى 4 العشيه ومن بعد تما تقول لي الزكاه يلا برك الحق
ولدك تنيني وش نترعد هذا راه الحال. هيا خلاص. يا سلمى وش اللي خلاصك نقص القفايل. درك نقول كلشي. زيد حط السبته. على حسب ما راني نشوف ماكش راح تمد لي سوارد النشره. تعرفي بلي نبغيك نبيع روحي ونرديك. بالهضره معمر نبنيو القصور. خنوجه هاي دراهم المصروف وروحي طيب شي المصرة نتاع التمربيط نتاعك هذا. يا ما تقولش هكا مسلمين مكتفين. يطلق. هاني طلقت. يطلق يا معمر. المهم نرديك فهمتي؟ ويخلف ربي من جهه اخرى. ما نمنكش انت دائما تقول لي هاك ومن بعد تبدل رايك. نبدل رايي؟ اسمع نكذب عليك. ها؟ الكلام هذا راه خارج من القلب. هيا هاك عمر مانيش ممنه والله ماني ممنه بلا حنطيش النشرة اشهر ولا حسبتك فرحتي كي قلت لك نحبك ونموت عليك. معمر هيا روح تخدم راح الحال عليك. هذاك هو كش ما تزيد تجيب لنا مصروف. معمر فرقتيش ما كافيه. الطريق يا جيران سبع الدار وخارج. واحد جيب 4 لتر زيت لجداك العارم من عند عمي حموه وبالك يروحوا لك سوارد. اجري. الله يعطيك الصحة يا بنتي ربي يعيشولك إن شاء الله. فاطمة وش بك يا بنتي تبكي؟ ها؟ علاش راكي تبكي؟ مسحي دموعك. مانيش حابة نقلقك ميمة. خلي بالك انا نروح ونخبي همي في قلبي. انا شي ما يخفي عليا وراني حاسه بيك. ها زكيه فاطمه يا عندي هيا مسحي دموعك لا تشوفك امك تبكي. هيا معايا المجلس. البيت طاحن. حملنا سيدي حملنا شواش بيك؟ حملنا واش بيك وليدي؟ ها طحت واش من ضربك؟ قول لي واش بيك حملنا؟ الهادي انعم سيدي حملنا دير طبيب قش وقول له بن باديس اللي يبعثوا فهمت؟ هيا ازرب سيدي ودي كيفاه تروح على رجليك؟ انا نروح على رجليا ماشي مشكل. هيا ازرب هيا حملنا هيا روح هيا بسم الله. Bonjour docteur. Bonjour Annie. Ça va? Ça va, je vous remercie. Voilà, on va avoir, je crois, une dure journée aujourd'hui. Merci. Oh, du courrier, que du courrier.
جا سي محمد مصطفى. مرحبا سي محمد مصطفى. السلام سي عجابي. الله يسلمك. واش حوالك؟ والله الحمد لله. لاباس. كنا نستناو فيك يا سي مصطفى. غير الخير ان شاء الله. هذا اسماعيل بوشمال من الطاهير، راه مقيم هنا في قسنطينه، ما عندوش بزاف. سي بوشمال مرحبا بك. زارتنا بركه سي. حبيباتي واش حوالك؟ عاش مراك اسمع. تفضل. اسكت يا حملنا خليني نفهم المدام. يا مدام انا راني الهادي، ابعثني ليك الشيخ محمد المصطفى بن باديس. احملنا راه مريض برجله ولازم نشوف الطبيب قدش. راهو بعثني ليكم الشيخ محمد المصطفى بن باديس. Calmez-vous. Mais que se passe-t-il ici? Qu'est-ce que c'est que ce vacarme? Un forcené. Mon Dieu, quelle puanteur. Mais je vous ai déjà dit 1000 fois, et répétez donc 1000 fois que je ne voulais ni vagabond, ni fou dans mon cabinet. D'accord? Il paraît qu'il vient de la part de monsieur Mohamed Ben Badis. Il est accompagné par son chauffeur, un certain El Aziz. Bon, faites-le entrer. Doucement. Mettez-le sur la table. بلعك. Vous pouvez l'attendre dehors, s'il vous plaît. C'est rien, on va voir ce qui se passe. Il paraît qu'il a une fracture au genou, monsieur. Ah oui, je vois. Doucement. Très bien. On va régler ça, d'accord? Ouais, ok. On va régler ça. سي محمد مصطفى. سيدي الناس راهم يحتاجوك وراهم سي عجابي. ما نحب لا حديث ولا هضره، حتى بعد ما الجماعه يجيو عندي للدار ويتعشاو ويباتوا بربي. يا سي عجابي بارك الله فيك، هذا راه رايي وراني ما نوليش فيه. الجماعه راه محتاجيني. وزيد سيدي الدار راهي ليكم، مرحبا بكم في اي وقت. نقولها لكم من ذكر راكم ما تجيوش عندي، راني نتغشم لكم يا سي عجابي. يا سي مصطفى رانا خشمانين نجيو للدار، ورانا عارفين باللي راكم حزنانين على المرحوم حميده الله يرحمه. سي حبيبات خويا مات الله يرحمه ويوسع عليه. وهذا الشيء ما عنده حتى علاقه بحياتنا وطريقه معيشتنا. ما تنساوش باللي الصبر على البلاء راه واجب على كل مسلم. واجب. متفاهمين. خلاص. شوف السي مصطفى سيدي، حنا جينا هاربين بجلدنا بنسانا بولادنا، الحاله الهيره ما تشكر. هذا المتصرف الاداري لابد نوقفوا عند حده. لا اله الا الله محمد رسول الله. يا جماعه واش نقول لكم؟ انا من عندي راني معكم 100%. الله يسلمك. وهذا المسؤول الاداري هذا راني ما لقيتش الجهه اللي نمشي ليها ونحكي لها وتوقفوا عند حده. حكيت مع رئيس الشرطه، مع المسؤول الكبير في الاداره، مع الجيش، ولكن لا حياه لمن تنادي. وقلنا لهم باللي هذا القانون الجائر اللي ينحي حقوق المواطنين تاعنا رانا نرفضوه. كيفاه تزيدوا علينا كلهم فوق راسنا؟ لا يا سي مصطفى، حنا وضعنا ثقتنا فيه وراهي ثقتنا فيه كبيره. انت ماذا بيك تقوم بالامر هذا وحدك. ما ننساش باللي راني جبت لك العريضه موقعه. تفضل. بارك الله فيك ونشكركم على الثقه اللي حطيتوها فيها. ربي ان شاء الله النتيجه اللي وصلنا لها لازم نروحوا للحاكم مع بعضنا ان شاء الله. ان شاء الله. سي عجابي عيط لي التركي الله يعيشك. تركي ابني اروح ابني اروح شوف عمي. شوف وليدي روح للدار
وقول لخويا الشريف ماذا بيه ما يعشيو لنا العشاء والضياف عندنا اليوم راه ما يتعشاو ويباتوا بربي ان شاء الله. الله يسلمك. سي عجابي. نعم. درك بربي ان شاء الله نتقهووا. تفضل يا سيدي. تفضلوا تفضلوا. بسم الله. يا بنتي انا كنت مع اللي هربوا. واش نقول لك يا البنيه، نهارك حل، هذه رجال وهذه نساء وهذا ولاد، اللي طايح طايح واللي نايف نايف، واللي ما قدرتش نشفاها حتى النهار نلحقها هي والناس. حبيبتي هي تزوجت قبل مني بعامين وولدت طفيل في نهار. شوفيها كيفاش هاربة ورافدة وليدها في يدها، ولا يشوف فيها مؤمن. ما شفتها كي داها الواد. ايش يا بنتي؟ الحاج حمد باي وين راح؟ حمد باي هذاك 10 سنين هو يحارب مع ربيعته، ما خلى تل، ما خلى جبال، ما خلى صحراء. 10 سنين جبزهم، ومن بعد قالوا لنا راهم حكموه، قالوا رايحين فيوه، كنا مقاريين فيوه. ومن بعد قال لك لا حابسينه في الحبس. وبعد جا الخبر لمشوم خرج معنا، قالنا داروا له الرهج في الماكله ومات. الله يرحمه ويرحم اللي ماتوا معاه. الله يرحمه. يعطيك الصحة يا امي ميا الحبيبة، لكن نسيتيني في همي. شوفي يا بنتي، بيتي راهي محلولة، مرحبا بك، بصح واش نقول لك، اللي يقيس قبل ما يغيس ولا قيسان من بعد الغرق. إلا ما تحبيش عبد الحق خليه. وكان جا بابا حي والله غير ما يقبل. صح صح. وهذاك الرومي، هذاك الرومي واش نقول لك يا ماما يا الحبيبه؟ ما على باليش واش ندير. انا راني كي الكلبه التم، ديما يخلي بابا حتى يروح ويجيني. انا ندبر عليك دباره، دوك الناس تبدلت، عادوا رهوط كي قشور البلاط. حاشا اللي ما يسهلهاش، كاين اللي يفهم بالغمسه، وكاين اللي يفهم بالدبسه، وكاين اللي يسيل الدم يروح الهم، والمعنى تفهم.